اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم كلا إن الإنسان ليطغى أن رآه استغنى إن إلى ربك الرجعى إن إلى ربك الرجعى. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم علمنا ما ينفعنا، وانفعنا بما علمتنا، إنك أنت العليم الحكيم. Xuşk û birayên hêja, silavê Xwedê li we. Hêvîdarim ji Xwedayê mezin ku hûn tunduristîkî baş de bin înşallah. Hûn bi xêr û xweşî jî hatin şemîkî nû ku tê de em hewl didin bersiva hin pirsê we didin. Ji Xwedê Teala jî dixwazim ku em li gorî husn û zanna we bin, em karibin wê xizmetê jî ji we re bikin înşallah. Destpêkê de berî ku pirsê we jî werin, ez lê benda pirsê we bim, lê heqîqeten min dixwest vê bên me ziman, yanî di heftiya çû de li Rojavayê Kurdistanê kesatiyek, şexsiyetekî giring û yanî ji nav civaka xwe, ji nav miletê xwe bar kir emrê Xwedê Teala, Şêx Ebdallah Kulal Heqî. Ji Xwedê Teala dixwazin ku rehma xwe lê bikê, wî efû mexfîret bikê, cihî wî na înşeallah cinnet e, heşra wî na li gel pêxember û eshabî wî bikê înşeallah. Te'ziya me jî ji malbata Şêx Brahîm Heqî re, Xwedê Teala sebrê bidê wa înşeallah. Û di eynê weqt de jî yanî mirov îşaretekê bikê ino barkirina ulema a ji musîbeta ye ji civaka musulmana re, wextê ku alimek bar dikê bi emrê Xwedê Teala wefat dikê ev na musîbeteke yanî. Ji ber ku ew jî nîşaneke ji nîşanê elametê roja qiyametê. Çawa pêxemberê me aleyhi selatu weselam dibêjê, Innallaha la yeqbidul ilme intiza'an yentezi'uhu minen nas. Yanî ji elametê roja qiyametê ku Xwedê Teala ilm ji nav civakê rakê. Lê ew rakirina ilm ne ku hema wê Xwedê Teala wilo ilm rakê û xilas. Pêxember aleyhi selatu weselam dê diyarkirin dibê Xwedê Teala wê ilm rakê bi qebda erwahê ulemaa. Fe wextê ku ulema wefat dikin ev alamet in, nîşan in ku hêdî hêdî mirov yanî berê wîna dikeve roja qiyametê çawa Pêxember aleyhi selatu weselam jî îşaret dike yanî bu'ithtu ana wes-sa'ati kehateyn ez ji roja qiyametê wek va her du tilha em nêzîkî hev dibin yanî. Fe Pêxember aleyhi selatu weselam dê diyar kirin ino berî roja qiyametê wextê ku Xwedê Teala qebda ulemaa dike dibê heta îza lem yebqa alimen heta ku ti alim nebêne îttexezen nasu ruusen cuhala xelk vêce serkêşê xwe, seydayê xwe, melayê xwe, şêxê xwe hineke cahil di qebûl dikin feyuselûne feyuftûne bixeyrî ilm feyudillûne we yadillûn fe berê xwe jî didine dalaletê û berê civaka xwe jî didine dalaletê. Fe di wefata Şêx Ebdullah Kulal Heqî de yanî rastî mirov xemgîn dibe. Ji Xwedê Teala dixwazim ku înşeallah cihî wî na cinete li gel pêxember û eshabê wî û şuheda û salihîna be înşeallah. Û ji malbata Şêx Brahîm Heqî re jî sebrê dixwazin. Di eynê weqt de jî ji Şêx û Diktor Ehmed Muad ku. Dewsa Şêx Abdullah rûniştiye. Xwedê Teala tewfîqa wî bidê înşeallah. Em pîrozbaha wî jî dikin. Xwedê Teala tewfîqa wî bidê ku karibe barê vê meşyexeta ha jî rabe înşeallah. Em vegerime pirsê we, ger pirsê we tiştin hebin ez karibim bersiva pirsê we bidim, ez hazir im. Bi tirkî hatiye nivîsandin, ez bi tirkî fêm nakim, nikarim bersiva we bi tirkî bidim. Yani em zor xwe bi erebî û kurmancî îdare dikin yanî tirkî jî bikeve ser de barê me wê giran bê. Belê. Xwişkek jî daxwaza nav na li me kiribû, yanî daxwaza navê hinek navne kurmancî ê keçika li me kiribû. Hêvîdar im ku yanî ku dengê me jî dike yanî min çend nav wilo di mêjiyê xwe de me hazir kirine hêvîdar im ku yanî wek pêşniyar yanî jê re fayde bin. Yanî yek ji wan nava Sîmav li gorî ku ez zanim jî ku Sîmav sîbera heqiyê ye. Navekî xweş e. Diljîn dilê jiyanê ye, dilê heyatê ye. Mizgîn ji xwe mizgînî ye. Hêvîn hêvî ye û emel e. Yani çend nav in ku mirov karibê yanî pêşniyara bidê xuyakirin û ew tî aîdê wa ye bê ci mirov çi bo xwe bi kar tênin yanî. Kak Muhammed Selamu Aleykum Şeyhina el-Aziz أثناء الانتهاء من الوضوء هل من الواجب وضع قدمه على سجادة الصلاة أم لا يتوجب ذلك من أجل الطهارة؟ Wextê ku mirov destmêja xwe digirê, gelo jê tê xwestin ku piyê xwe deynê ser cilka limêjê yan jê nayê xwestin? Na, kekê min jê nayê xwestin. Cihê ku tu piyê xwe dideynê madam cihekî paqij e, cihekî tahir e. Ji te nayê xwestin ku tu piyê xwe deynê ti devereke dî yanî. Fe ev normal e. السلام عليكم شيخي ما معنى من رغب في سنة محمد وصل ومن رغب في سنته ينجي عن سنته؟ ئەڤ گوتن گەلکی شێخ شەهیدە شێخ مەعشوق خەزنەوی بکارتانی. ومن رغب عن سنته غوى وخسر وضل وانفصل. معنى ڤێ گوتنێ ئنو ڕیا پێخەمبەر علیه الصلاة والسلام ما ئەگەر کەسێن دۆست و هەڤالێن گۆل مە گوهدار دکن di dersên roja çarşembê de yek ji wan xeleka min baş mesela sunnetê anî diyar kirin, mena gotina sunnetê çi ye di îstilahî de li cem ulemayê fiqhê, li cem ulemayê hedîthê, li cem ulemayê eqîdê, cem ulemayê usûlil fiqh me heme bi rengê sunnet me diyar kirin lê meqsed gotina sunnetê bi giştî eger mirov bi kar bênê Meqsed jî ew rêk û rêçika ku pêxemberê me Muhammed eleyhi selatu weselam ser bû. Ewa ku Xwedê Teala ji me re daye diyarkirin di Qur'ana xwe yê pîroz de, Ve enne hâzâ sirâtî mustaqîmen fettebi'ûh ve lâ tettebi'us subule feteferreqa bikum an sebîlih. Heta hedîsa pêxember eleyhi selatu weselam heye ku bi darikekî yanî li erdê li ser axê xetek wilo dirêj çêkiriye û gotiye we enne hâzâ siratî mustaqîmen fettebi'ûh û xetkên rêçikên biçûk jî ji wê xeta dirêj derxistine we lâ tettebi'us subule feteferreqa bikum an sebîlih û nedine van rêçikê hana ku we dûrê riya heqiyê bikin we dûrê riya rastiyê bikin. Femana vê gotinê, Men ragibe fî sunnetî Muhemmedin wesel, ew kesê ku dûv riya Muhemmed eleyhîsselatu wesselam bimeşê, ew kesê ku daxwaza riya pêxember bê eleyhîsselatu wesselam, ev însanê ha wê bigihê. Madam li gorî wê sunnetê dimeşê, li gorî wê riyê dimeşê, mutleqa ev însanê hana wê bigihê. Wemen Ragibe an sunnetihi yani ew kesê vêce nexwazê xwe dûrî sunneta pêxember aleyhi selatu weselam bike, Gawa we xesira we delle we enfesel bi her çar jî muteradîfat in di zimanê erebî de, bi mena wê ne inu bi ser nakeve, nagihê wê riya heqiyê, ti carî nagihê miradê xwe bi îtîbar ew rê ew e riya ku te bigihênê Xwedayê te, madam tu mirovekî musulman î, riya ku te bigihênê Xwedayê te ew riya ku Muhammed aleyhi selatu weselam ji me re daye diyarkirin. Fe wextê gotin daxwaza rêka Pêxember eleyhî selatû weselam nekê, te li ser riya Pêxember eleyhî selatû weselam nemeşê, mutleqe tê ji dûrî riya heqiyê kevê. Wextê got riya heqiyê bikevê te bi ser nakevê, eva xesîre, xewa, tê dûrî riya rastiyê bikevê te keve riya şaşiyê de. Serbest واحد يموت زوجها واحدة، يعني يموت زوجها، يقولون ما يصير يسمع صوت رجال حتى مخالتي. Dibê çênabe dengê zilama bike heta kesê mixaletiyê wê ne. Ev gotin ne cihê xwe de ye, ev gotin ne rast e kekê Serbest. Jin wextê ku zilamê wê wefat dike jê tê xwestin ku bikeve iddê de. Idde meqsed jê ew e ku haleta huznê li ser wê bê xuyakirin. Ew karê wê yî mu'tad, wextê ku em bêjin jiyana wê yî normal karê jiyana xwe bike, lê ne bi wî mezahirê ku kêfxweşî lê bê diyarkirin yan nexemî lê bê xuyakirin. Ema dikarê di mala xwe de rûnê, mêhvanan hatin mecbûr bin ku yanî silavekê jî lê bikin dikarin wê bikin. Ji xwe ku deng werê wê ew mutleqe ti pirsgirêka wêna nîne. Axiftin in û ka karin zilam li civata wêna rûnin yan na. Ema deng weriyê de bêguman dikarê weriyê de ti pirsgirêka wêna nîne û ji xwe ku kesekî wê jî nebê ku mesalihê wêna îşê wê bi pêk bênê ev ji niha na dikarê ji mala xwe jî derkevê herê sûka xwe herê karê xwe ku jê re lazim e xizmeta xwe bike yanî. Fe ev na yanî di şerîeta me de ya îslamî de yanî tê xwestin wextê ku zilam wefat dike pîrek ku bikeve haleta îddê de. Kek Malik Şeyxi el-Ezîz yuced ledeyna merîd el-sukker ومريض عامل عملية يريدون دفع فدية الصوم الواجب. Nexweşekî wa heye şekir pê re ye û nexweşekî dî heye emelî çêkiriye. Yanî teyît ev waw di zimanê erebî de yufîdul muxayere. Fe ez fêm dikim bûne du nexweş. Nexweşek heye şekir pê re ye û nexweşek heye emelîk çêkiriye û dixwazin ku def'a fidyê bikin ya rojî ya roja wacib. Ve mucibul keffare kem yecib en yedfa'a lil fuqera bedel siyam fi roj ava ve lekum cezîl şukr. Destpêkê de kesê ku şekir û ê emelî. Eger emelî ji xwe nikarê kefaretê bide ji ber ku ê ku emelî çêkiriye emelî yanî manatu mueqqet e. Fe eger nikarê rojî bigirê wê îftara xwe bike wê întîzar bike heta ku rehet bibe ew pirsgirêka wî xilas bibe divê rojiya xwe qeda bike. Çênabe ji ber ku ev nexweşiya wî ne emelî yanî mueqqet e. Ema wextê ku nexweşîkî muzmin bê ev jî em ê behsa mirovê ku şekir pê re ye. Şekir jî derecat in. Ne hemî derecatê şekir dikarê îftarê bike. Derecat in hene zehmet e ku mirov rojî bigire divê heba bixwe divê avê vexwe yanî divê yanî xwarin jê qut nebe eger ji wî nexweşî bê yan nexweşîkî dî ne şekir nexweşîkî dî muzmin yanî berdewamî û rojîgirtin jê re zehmetiyê çêdike wî çaxî serê rojê xwarina feqîrekî xwarina feqîrekî vêce roj ava çiqas dike pere ez wêna nizanim incex tişt seyda û melayên wê dê sual bike heta ku karibin ji te re bidine xuyakirin rastî ez ne li welat im ez nikarim bersiva te mesela perê sûrî bidim ka çiqas dike yanî. Abbas Muhammed Selamu aleykum şeyhena mel ferqu beynel methwa wel me'wa مثال عندما نقول مثواه الجنة ومأواه النار her du bi yek manê ne û ew kesê go yanî manê jev du cuda dikin go yekê dikine ji bo agir yekê dikine ji bo cinet la delîl eleyh ti delîlê wan li ser wê nîne di Qur'ana pîroz de yanî her du jî hatine bikaranîn ji bo cinetê fe methwa jî û cinet jî û me'wa jî her du bo cinetê jî têne bikaranîn û bo cehnemê jî têne bikaranîn meqsed jê musteqerruhu meqerruhu nîhaî cihê wî dawî yanî. أم آرين السلام عليكم شيخي أمي أصابتها جلطة دماغية دايكا وينا جلطة دماغي لێ ket û di misteshfê de ma zêdeyî heyvekê nikarîbû li mêja xwe bike ji ber ku qudreta wê ne li ser herekê nebû û ew niha li mêjê xwe qeda dike. فهل يستوجب عليها القضاء؟ Madam dike ji xwe yanî jê tê xwestin ku qeda xwe bike û madam wa ji xwe dike cezahallahu xeyran Xwedê Teala alîkariya wê bike. وهل يجوز أن تصلي جالسة لصعوب قيامها والجلوس؟ Bêguman dikare rûniştî bike madam qudreta wê nîne ser şipiyayî û eger rûniştî jî jê re zehmet dibe karê dirêjkî jî yanî li mêja xwe bike yanî la yukellifullahu nefsen illa wus'aha mirov li gorî taqeta xwe wê bike îbadeta Xwedayê xwe bike çawa ayeta Qur'ana pîrozî dî la yukellifullahu nefsen illa ma ataha. شيخ العزيز سلام الله عليك وبعد هل يجوز الصلاة وراء الإمام الذي يدعو لقوة تقوم بظلم؟ وأيضا ما الحكم إذا كان هذا الإمام مجبورا في الدعاء؟ ما الحكم في الحالتين مع جزطيل الشكر، يعني جزيل الشكر؟ نقطة يعني هذا الإمام مجبورا شكو فينا يعني مروف قالوا كتية دلادت فينا ناس دكي از وینا نزانم يعني لكن افنا اینجا خدانه مسئله بخوزانه که گلو مجبوره یا نه مجبوره. وقت يقول مجبوري كبه استكراهك هبه يعني مكره به لسر وي دعاي به يعني سر وي گوتنه به مؤاخذه نابه. چاو حديث پیغمبر عليه الصلاه والسلام جمر دي ديار كرن انه مكسي جو مستكره به اي مستكره حتى بردانا وينا كبه فما بالك جو گوتنه ديج دوي دركبن مروفكي بزوري گوتشتك به هاتبه كرن. ابيك نقطه دوا يعني مشكلة دجواكا مدى ون الكمال دقرن يعني ون الملائكة دقرن وحقيقتها خدا ون ملائكة يعني ون بخوجنا ملائكة شاواقو أجي وكا ومن ملائكة اللي بيجون دردورا خون أصناف ملائكة دقرن. جعفي منو مسألة إمامتي وظيفة كويهية نا وظيفة قو تشخرت خيال خود دي ديار كرن يعني ايه تا تشخرك خسية خيال مروفو قو ببي إمام يعني بيش يعمل ميش بكي يعني دوي هجرنا پیغمبر به دوي درجة كي بن پیغمبر ادبي دوي نكوي كي ماسيادة دوي نكوي شاشيادة دوي مروفكي باقش بي دوي مروفكي افنا يعني راستي ون الكمال دقرن وافنا من الشروط إمامتينا. وظيفة إمام إنما حديث پیغمبر عليه الصلاة والسلام إنما جعل الإمام ليؤتم به. وظيفة إمام وظيفة وي أو تنظيم حركات مسلمان جو بيشت وينا المجدكن ما دام وظيفة وينا أو معناه وينا أجر مروفكي قادر بخوندنا وينا برنجكي درست به افنا دکاری پیشیا وال مش بکی. مروفکی تقواتر هبه مروفکی صالحتر هبه بيگو من وی ای پیش کتن. بس مقصد جی مروفکی گو يعني مجرد خوندنا وینا درست به کاری پیشیا خلقی المش بکی جبو گو تنظيم المي جوابك جبر گو وظيفه امام انما جعل الامام ليؤتم به. دبردش كتاب مي فقه دنا ديار كرن دبيجن يجوز الصلاه خلف كل بر وفاجر. لميش دبي بشتي مروفكي باش وخرابجي يعني جبر گو وظيفه امامتي يعني نا والله تبشيا بشت يكيل مش دكي والله ابي امام وي باري تسفك بكي ابي امام وين زالم تشترى بكي. فاف خيالك من دكن فدعويل صار ظلمي دكي وك الميج تكاري الميج اخو بكي. اما بدائلنا دي هنا تكاري هري بكي بيگو من تكاري بكي. اگر جامي كدي هيا سيداتي دي هيا ملاكي دي هيا خناخي في مخرابية هذا خو مجبوري في مسألة هانا كت كاري هري والمش بكي. لسؤال نعم سؤال اگر هات روجة كت مجبور بوي جنبينات المش بكي. لميجا تدرسته ندرسته بيگو الميجا تدرسته. فايا جمو سيدا ليش الإسلام منافقين هيك عم بيعملوا بإخوانهم الأكراد؟ ما نحن من سيدنا إبراهيم إلى يومنا هذا أصحاب الدين. يعني فايار النظام كات كاتشي تكوري قلتنا تم مرفوض ومردود عليك. قلت بيجي إسلام ليش منافقين؟ إسلام منافقة. وأجر تخوة كريا محامية كردا محامتية تجي برش تربي أمنا محتاجة تنا. جبرجو برانية ملت كرد مسلمانة أو يقول تجرد بيجي إسلام نمنافقة إسلام ديني آشتية إسلام ديني براتية إسلام ديني وكهفية. لنا معناه وين أجر مروفك بو مسلمان جرك أبي مسلمان ملائكة بي چلو جو إيجو كرد نجرك ملائكة بي. أجرت الدردورة خو ميزة بكي قلت الدفاع بيجي أم دفاع براي خوي كرد. والله وقت سيدنا إبراهيم بحتان هام خدان دينا الدردورة خو ميزة بك بيچقاد ناف جواكا مي كردان منافق هنا چقاد ناف جواكا مي كردادا كسن بيس هنا كسن چتا هنا كسن خاين هنا كسن خراب هنا. بيجت كاري بيجي والله ليش الكرد حمم منافقا. اف تعميمه قلت كي تعميمه كمرفوضه وناي قبول كرن دين اسلام النبي رنجيه بدليل جو هر کس فایدهش اسلام دبینی الا ونا بینن جبر جو ونا خوازن فایده جه ببینن. Rojhat السلام عليكم شيخ نريد أن نعرف كيف يمكن إعطاء صدقة جارية للوالدين. Çilo em dikarin sedeqekî cariye ji bo dê û bavê xwe çêkin? Tu dikarê mêzekî li derdora xwe li cihê got lêyî û eger tu li dervê welatî yan hûn li cihekî dî ne, hûn dikarên meşrûekî çêkin. Wek niha meselen li welat carna bîr têne kolan, li deverna hene medrese lazim in, li deverna heye xestekxane lazim e. Yanî sedeqa cariye meqsed jê ew e ew Karên ku fêda civakê tê de heye, medrese bin, camî bin, pirtûkxane bin, mistewsefat bin, cihê nexweşiyê, her tiştekî ku faîda civaka am tê de hebe, mirov dikare yanî hinek pera muşarekey bike, ji xwe ku însanek hebe karibe hemikî jî bike, cezahullahu xeyren yanî mirov dikare bîrekê bikole, mirov dikare muwelîdekî kehrebê deyne, heta ku ew karê ha îş dike ew sedeqa ha na berdewam e. Ev jê re tê gotin sedeqa cariye yanî. Fe mirov dikare weqfekê çêke, ev weqfa hana yanî ji bo kesên muhtac bê, xaniyekî çêke ji bo kesên tulabê werine bajar bê yanî bê ji bedela ku herin xêniya kirê bikin, dikarin di wî de razin, bidine wane, bi yanî heme ew cihên yanî rengê ku mirov dikare sedeqekî cariye çêbike. Li deverna divê ku dibistan nebin, mirov dikare alîkar be ku medresek bê avakirin, deverna dibe ku xestexane lazim bin, mirov dikare alîkar be, ev heme îtîbar dibe sedeqeyê cariye û fî sebîlillah û tiştekî gelekî baş e ku mirov karibe bike. هل يجوز للأب أن يعطي أغلبية أمواله لابن آخر ويقلل للآخرين؟ مرۆڤ دکارێ باڤ دکارێ یعنی هەنەک یعنی یانژی ئەغلەبیە مالێ خو بدێ یەک زاروا و ئێدی کێم کێم بدێوانە یعنی نقطەکێ دبێ ئەم فەرقێ ژەv دەرخن یعنی حتا گۆ باڤ ساغە باڤ خودانێ ملکە باڤ خودانێ وا پەرێ هایە باڤ حرە تەسەڕوفێ دەدوی مالێ هادە دکارێ بدێ zarokê xwe û dikarê bidê xerîba jî. Yani niha îro ew bavê hana gorabê bêjî ev malê hana me heme hediye daye cemîkî xeyrî, me daye xestexanekê, wek sedeqekî cariye. Kes dikarê jê re bêjê na, heqî wî ye. Fe bav madam sax e, bav dikarê ku wê teserrufa ha bikî. A dimênê nuqteke dî direx vê de. Gelo ev teserrufekî baş e yan ne baş e? Yani divê em Ferqê carê di va meselê ehkamê fiqhî de divê hûn ferqê bixine nabeyna yanî a û na û baş û nebaş. A û na heqê zilam e. Yanî ev bavê hana heqê wî heye ku teserrufê di milkê xwe de dike û karê wî malê hana hemikî jî bidê kurekî yan karê bidê nezarokekî xwe jî. Lê di eynê weqt de vêce muqabilê wê ev karekî baş e ne baş e? Ne ev karekî ne baş e. Ev karekî xirab e. Eva ti heqdekê di navbeyna zaroka de çêdikê. Eva ti nebaşiyekê dixê nav zaroka de yanî. Fe ev na karekî ne baş e. Ema dibê nabê? Bêguman dibê. Brûsk Malik ma huwe tefsîr hilm? Qisûrê efû ka ji xewna fêm nakim. الله يحفظك شيخ ادعو لنا بارك الله فيك. خوي تعالى جو راضي به ان شاء الله. خوي تعالى الي كاريا وبكي وبستري نش حمقدا وبلا. السلام عليكم شيخنا، نحن نقرأ القرآن الكريم كالقراءة لأنه لم نفهم بكل معانيها، هل يتقبل الله منا كالقراءة؟ وشكرا جزيلا. عباس محمد. خوي تعالى جو قبول بك إن شاء الله. ليه يعني Ji min ve yanî qisûrê efû ke yanî nîvisandina te maşallah ciwan e, te nîvisandineke erebî xweşik nîvisandiye. Mirovê ku Quranê bixwînê yanî piraniya Quranê mirov dikare fêm bike yanî dibê ku hin meselen hebin zehmet bin mirov fêm neke esbab ne nuzûl hene girêdayî ne bi gelek mesela ve lê bi giştî yanî îbara erebî wadih e mirovekî ku bi erebî dixwînê mirovekî ku bi erebî zanê mirovekî ku bi erebî dinivîsênê yanî ev însanê hena dikare yanî fehmekî bike di vê nuqta ha de yanî. Diya Ebdê ma hiye niyet salat lem nelheq salataha fî weqtiha. Nêta limêjekê got negihaye wext limêjê yanî limêja qedaye meqseda te. Ay limêja wê na ez ê niha bi lefz bêjim bes ema ne meqsed jê lefz e. Bi dehê derba ev gotinaha me aniye ziman. Nêt di dil de ye, nêt ne bi ziman e. Mirov dibêje ya Rebî min nêt e çar rekat li mêja nîro, li esrê, eşayê qeda bikim. Bes ev e lillahi teala Allahu ekber. Ema ev gotina go min got hemî jî bê qîmet e asil ewa go di dilê te de ye. Ji ber go nêt di dil de ye yanî ev na eleqê wê na bi ziman neketiye. Heta go zimanê te û dilê te jevdû cuda bin asil ya dil e. Yanî eger niha wextê li mêja nîro ye û di dilê te tê li mêja nîro bikê û zimanê te go li mêja mexrebê li mêja te dirist e ji ber ku asil ya dil e ne asil ya ziman e ya ziman qîmet jê re nîne nêt bi dila ye. مرحبا شيخنا سؤالي أول عندما أصلي بين سجدين أقول اللهم اغفر لي سؤالي ثاني قبل ما أسلم أدعي وأقول اللهم اغفر لي ولوالدي هل صلاتي صحيحة وشكرا كثيرا. بلێ کاک محمد يونس درست إن شاء الله. شوية داوي اللهم اغفر لي ولوالدي ربي ارحمهما كما ربياني صغيرا في سنة پێغەمبەر عليه الصلاة والسلام بەری سلاڤێ بێگومان درستە. فيار جمو شيخي عندي سؤال قرآن كريم من كم جزء؟ دمك يعني سؤالك بشكل يقولوا غريبة يعني باعتبار أب سؤال زاروكي ما بيتشوك تزانن يعني جو برسباوي بدن يعني سه جزئية. رمضان صالح شيخ الأم يطلع إلا التصرف بالمال لما الأب متوفي أرجو الجواب. نا دي نكاري تصرفي بكد مالي إيه زلامي خوي مريدج برجو أف زلامي هاي جومر مالي جو هيا ميراثة جناوينا بشكج ميراث يعني. فنكاري التصرف ملك حمكي ده بكي دبي يعني نورمال وقت جو زلام وفات كر بشتي وفاتاوي بددق ونيفا أو مالي هنا حق تقسيمه وحق ميراثة يعني. أجر كرهنا أجر كچ هنا جنا دجنن ئەڤ مەسەلە هانا دڤێ بێ تەقسیم کرن یعنی بێ خویا کرن ئەمما ژن ڕابێ تەسەڕفێ بکێ مالێ زلامێ خۆی گو وەفات کریە ئەڤنا حەقێ وێنا نینە. ريزان حميد السلام عليكم ورحمة الله وبركاته ومغفرته ورضوانه الشيخ العزيز. ما حكم الذي لا يصلي؟ كحكمي ويتشي كسي يقول ميجي ناكي روجي ناقري وزكاة نادي ودبي أز أفعالي قنج دكم وأن الله سوف يدخلني الجنة وجزاك الله خيرا. دبي أز أفعالي قنج دكم ويخذ تعالى مدرباسكي جنتي. أجر جرانتي بيرها والله أو جرانتيج مرجي بيني أمي ممنوني ويبن. كأب جرانتيا جوش خورا آنية مروفكي جو لميجي ناكي روجي ناقري زكاة جي نادي ودبي خود تعالى درباسي جنتي كي. أب إنساني ها بفيرنجي جو جرانتي آنية أم راستي نتشتكي جمع ندرستا ومروفكي جو بفيرنجي بي. يعني نظام تيك جرك تجمر جوتبا كاجلو بهوريا ويجي هيا يا نينا. فاز نزانم برسڤ بیرەنگێ ها بدم لێ ئەگەر ئەز اعتبار بکەم گۆ بەهوەریاوی بە ئیسلامێ هەیە بەهوەریایی خودێ هەیە شەهدەبوونێ تێنێ و بەهوەریاوی گۆ هەیە گۆلمێش فەرزە ڕۆژی فەرزە زکات فەرزە لێ نادێ لگۆری مذهب جمهور فقهاء دبێژن فاسقش خۆ لگۆری مذهب حنبلیە دبێژن کافرە. ولێ ئەگەر بێژێ نا والله ئەز لمێش ناکەمش بەرگۆ بەهوەریامە بلمێژێ نایێ ئەز ڕۆژی ناگرمش بەرگۆ بەهوەریامە برۆژیە نایێ ئەز زکاتێ نادەمش بەرگۆ بەهوەریامە بزکاتێ نادێ ئەوانە مسلمانە يعني حتى گو ئەم خۆ پێرە گەلکی نقاشێ بکن يعني نە مسلمانە. جبر گو پیغمبر عليه الصلاة والسلام جمرة داية ديار كرن گو إسلام سرچتي آوا كرن بني الإسلام على خمس. يعني أبناء حديثة صحيحة بني الإسلام على خمس. إسلام سر بينج ستونة آوا كرن شهادة أن لا إله إلا الله وأن محمد رسول الله وإقام الصلاة وإيتاء الزكاة وصوم رمضان وحج البيت لمن استطاع إليه سبيلا. شيخ ادعي لنا نشفى من كورونا أنا وكل عيلتي مصابين. خشك هيلين علي خد تعالى وبباريز إن شاء الله. خد تعالى شفا خيرج ورا بشيني ونو مالباطا خو وحمد وسط هفالي ما يقوم مبتلانا. خد تعالى وبسلامت بك إن شاء الله. خد تعالى في مصيبتها في بلاءها هنا لسر وسفك بك إن شاء الله. Hoşeng Ebu Lewan Selamu aleykum Şeyh İza الواحد يقرأ قرآن كريم ويتخربط بالقراءة شنو ذنبه gunhî wîna nîne eger mirovekî û xwendina Qur'anê dike û şaş bû di xwendinê de gunhî wîna nîne jê tê xwestin ku xwendina xwe ser rast bike jê tiştek jê nayê xwestin û gunhî wîna nîne. حمدين أبو يوسف شيخ سؤال دائما أصلي ولله والله أنسى ركعة. كي حمدين تقالكي مشغولي بدنيايك ها مسألة شيء حتى جو هرقاب يعني ها إيه ما بمرجي جارنا تشيد بمروف يعني جارنا شاش دبي جارنا مروف جبير دكي اما دائما إيه دائما افنا ديمك مشكلة جبتها هيك كي حمدين. طبعا اف مسألة هنا حتى ببيخمبر عليه الصلاة والسلام را تشيبوا از حادثة بيخمبر عليه الصلاة والسلام اشترى بيجم وتيجي فين بكي جرك تشبكي. فبيخمبر عليه الصلاة والسلام روجك هاتية دي رواية الرواية تبيجي الميجا نيرو بو روايتك تبيجي الميجا ايفاري بو يعني الميجا عسري بو. فبيخمبر عليه الصلاة والسلام دركعت الميش كرنا وسلاف دايا. فصحابي ما عجماي يعني بيخمبر شما دركعت كرن؟ سكنين كسي برسف ندا. صحابيك هي مشهورة لقبك وي هي جرتي جوتن ذو اليدين. خداني هر دستي دريج يعني بفيرنجي تي جوتن ذو اليدين. طبعا ندست دريج كرنا مفهوم ما يجعل جفاتي يعني ايه دزيه فلان كاس دست دريجه يعني نا نبو بومي خويا لاشيوي يعني بدنا وينا بدنكي ما ظنبو. فذو اليدين جرأته ويتشيب وقلت يا رسول خدي أقصرت الصلاة أم نسيت؟ يعني لميش قالوا كيم بوا يعني وحي سرت داكتيا لميش كيم بوا يان تجبير كريا. فبيخمبر عليه الصلاة والسلام برسبا ويدا قوتيا نلميش كيم بوا ونمش بير كريا. فرابوا ايه صحابي ليه فقراندي قلت يا رسول خدي اختي قول ميش كيم نبوا نا تجبير كر تدرك عتب مكرن تنشهر بمكرنا. فبيخمبر عليه الصلاة والسلام بري خدايا صحابية قلت اصحيح ما يقوله ذو اليدين؟ ما اف قلتنا ذو اليدين دبيجي قلتنا كي راستا. فصحابية تأكيد كريا بيخمبر عليه الصلاة والسلام يكسر جه خرابوا ودرك عتي دي آنينا ودتاليا لميجا خدا درك عت سجودا سهوي كريا عفوا دجارة سجودا سهوي كريا يعني. فمسألة سجودا سهوي دجي د مذهب مي شافعي ده بري سلافيا د مذاهب دي ده پشتي سلافي جي تشد يعني. في يعني مقصد كاري بكي. نقطة كديجي اگر از جبيرنا كندري مثلا هذا وقت جمروف شك بيرا تشي بي قالوا يعني من چاركرن مسيكرن لميجا نيرو يا مسيكرن مدوكرن من چاركرن مسيكرن دائما لسريا كيم بمشا. جبرجو قاعدة كمي فقهي هي بيجن بركي قالك جارا مجورة قوتيا ام بيجن اليقين لا يزول بالشك. چشت گوتجێ بەهوەرمەندیت یەقینی ئەوە زەن ئەوە شەکێ نکارێ وێراکێ دەگۆما چارما سێ یا گوتجێ متأكدی سێ یا گوتت شەکێدە یا چارایە دێمەک یا سێ یا مؤكدە فتێ سەر یا مؤكد بمەشێ گۆسێنە. شيفان رماكي السلام عليكم شيخ، أنا عملت عملية غضروف في ركبتي عم أصلي قاعد هل يجوز؟ بيجومان كيكي شيفان هذا يجوز. بل عمليك أخوات شكرياو هي بدارنش خود تعالى جو شبا خيرش ترى بشين إن شاء الله خود تعالى التوفيق تبدي وتكاري ونا يعني بكي. كاوا شيخنا عندي سؤال، هل يجوز دفن الميت فورا أو في منتصف الليل دون رؤية أهله له وقراءة القرآن له والصلاة عليه؟ چند سؤال چه بون؟ مروف دکاره مریا وشری یکسر مروف دکاره مریا وشری یکسر مروف دکاره مریا وشری بشو تالیا شوه مروف دکاره مریا وشری بشوه مروف دکاره وشری بگو اهلی وینا ببینن يعني اساسا جو اهلي ويل دردورا ويبن اهلي وي او ايجو بيرابن يعني اما جو اهل دور بن او اجر يعني تيت او اتفاق هي وقت جو اهل او خداني قرارنا يعني اما سنة او مروف زوب زو يعني امري دفن بكي. Ev nuqta muhim e. Ve qira'etul Qur'anî lehu, esasen xwendina Qur'anê ji ê mirî re nîne. Ew selatu eley, bê limêj xwe çênabe, em gunehkar in. Yanî wextê ku em mirîkî defin bikin, bêyî ku em limêja cenazetê li ser bikin, em tev gunehkar in. Bi îtîbar limêja cenazetê em jê re dibêjin ferdû kîfaye. Ferdû kîfaye bî me'ne eger di do rabûn bi vê mesela hana, Guneh li ser gundiya heme dirabê, ema eger kesî nekir gundî heme gunehkar in. Fe bê limêj xwe nabê. Ema xwendina Quranê, xwendina Quranê ser miriya nîne esasen. مرحبا الشيخ إذا واحد بيشوف أفلام إباحية لا حول ولا قوة لكسر الشهوة والبعد عن دعارة برأيك حرام ولا حلال؟ بتمنى ترد حرامة. لك التحية والتقدير وجورجي تحية والتقدير. سارة حلم الحياة لو سمحت شيخ شرح سجود السهو وجزاك الله عنا كل خير. سجود السهو منها قوت يك جي وقت قمروف تشتكي ركعتك جبير دكيت كبيك شاشية كده يانجي المذهب شافعية وقت جو قنوتا الميجا صبه باعتبار مذهب شافعي ده الميجا صبه ده ركعتها دوا دعاء قنوتي هي مذهب حنفي ده نينا مذهب حنبلي ده جيش خوانينا مذهب شافعي ده هر روج دعاء قنوتي هي اللهم اهدنا في من هديت وعافنا في من عافيت ابناء دعاء قنوتي فوقت قمروف بينا نبيجي سجودا سهوي هي تحياتوا ولد الميجا چایا سسیا ده یعنی نیڤرۆ عەسر مەغرب عەشا ده وەختێ گۆ مرۆڤ وێنا ژبیر بکێ حەوجە ناکێت گوت رکعەتەکە دی بکێ یان حەوجە ناکێت گوت جارەکە دیت ڤەگەرێ وێ تەحیات و سجودا سەهوێ تکارێ بکێ سجودا سەهوێ ژی د سەجدەنە پشت بەری گوت سلاڤ بدێ یان پشتی ت سلاڤ بدێ مەذهەبێ شافعیە بەری سلاڤێیە د مەذاهبێ دی دە پشتی سلاڤێ دەیە مرۆڤ دچێ سجودێ سجودا نۆرمال و د مەذهەبنا دە دوعاک هەیە دبێژێ سبحان الذي لا يسهو ولا ينسى. السلام عليكم شيخ، في ناس يقولون بدي أروح على شهادة بس من أجل حوريات، ئەگەر ئەو شەهادەت پەیدە ببێ یعنی کام کودەیە ئەساسەن یعنی ئەوا گۆوند بینن ساحێ دەبنە شەهادەتە ئەوا گۆوند بینن حەنەک پێکردنە خیداعەکە یعنی. السلام عليكم ورحمة الله وبركاته فضيلة الشيخ متى يجوز للمسافر قصر الصلاة في سفر؟ قصر الصلاة في سفر يعني مقصد بي أوا لميجا چاري ببيددو يعني لميجا صبح خوك خويا لميجا مغرب يجي خوك خويا للميجا نيفرو عصر عشاء أبي چاريد بنددو كنجي د شرطي وهنا يك جي قلت سفري دبي حصرا یا د دوه گو یعنی ج باجارê xwe derkevê یعنی ji hudûdê ji eqar hekem bêjin ji eqarê gundê xwe ji eqarê bajarê xwe derket heqî wî heye go qesrê bikê. Sefer çawa îtîbar dibe? Sefer sê re'yî hene. Re'yê Şafiiya dibê 83 85 kîlometrin. Re'yê mezhebê Henefiya 120 kîlometre. Re'yê Henbeliya dibê ellezî yu'teberu adeten sefer. Ewa got urfê civatê de eleqeyê bi kîlometra nîne. Ewa got civak îtîbar dike got sefera ew sefera. Fe ev her sê qewlê hane hene. Tu kujanê jî bi kar tênê tu xudan heqî û tu heqê te heye tu bi kar bênê. شيخ العزيز إذا المتعلم قطع تعليمه أو لم يتممه لغاية البر بوالديه، السؤال هل هو فضل التعليم أو فضل البر بالوالدين المفضل اختياره حسب تعاليم ديننا الحنيف؟ يعني أجر السؤال فين بكم باعتبار نافصلين یان جارنا ون برەنگێکی دیدنی بسێنن مەقسەد تەرکە خوندنێ کرد و چوو خزمەتا دێ و باوێ خۆت کێ ئەوێ گۆ کەس نینە گۆ خزمەتا وا بکێ خزمەتا ویناش دێ و باوی ویرە ژوی علمی باشترە یعنی ئەما وەختێ گۆ مرۆڤ دکاربێ هەر دکەش خۆ بکار بێنێ ئەو نا خەیر على خەیر لێ وەختێ گۆ مرۆڤ کەتە نابەینە وا هەردوو خیاراتادا برا بالوالدین مهمترە ژوێ تعلیمێ. Mesel xêr şêx ex û uxt birredae, xwişk û bira di şîr de. وهذا لا أخ يتزوج لا أخ يتزوج من أختها الصغرى وهذا لا أخ يعني والله فهم ناكم يعني ونجارنا برنجك يدني وهذا لا أخ يتزوج من أختها الصغرى هل يجوز أو لا يجوز ولك الشكر الجزيل. يعني تبارê min giran dike dihêle ku ez muhaderekê li ser vê bidim. Destpêkê de bi kurtayî tu dibêjî xwişk û bira di şîr de. أول نقطة divê hûn meyzekin ka û tekîd bikin ka فعلا şurûtê biratiya şîr di wir de muteheqiq e yan ne muteheqiq e. Ji ber ku carna yani xeyalatin civakê de çêdibin îtîbar dikin ku bira û xwişkê şîr in. فأول نقطة divê tu tehkîd bike ku ev xwişk û birayê hana şurûtê şîrbûna biratiya şîrbûnê tê de tehqîq bûne. Nuqta di duwa evê ku şîrê diya vê keçikê vexwar ewna birayê wê keçikê ye û birayê xwe û birayê wê ye jî yanî nikare bi yekê ji wan re jî zewac bike. Ev yek. Di du birayê vî kurikî vêce. Evê ku şîr birayê wî na dikarê bi wan re bizewicê û ev keçika ku şîr jî xwar karê bi birayê wî re zewac bike. Ez an dikim ber wilo karibe bê fêmkirin. هل يجوز الإفطار بتوقيت مكة المكرمة ونحن في ألمانيا؟ مالك أحمد يا هي رمضان هي هي بوشتك ما يا عجلة والسركلية السؤال يا رمضان ده سؤال ملايا خوي ألمانيا بكن يعني سيدا ملايا والألمانيا هنا دكارين برسبا وابدن يعني حق منين جواز جفاتا وي ألمانيا خراكم. نورشين عمر شيخ قلنا اقرأ التحيات أقول أشهد أن لا إله إلا الله محمد رسول الله هل يجوز بهذا الشكل يا وارد وأشهد أن محمد رسول الله يا وارد بويرنجية. سؤال شيخ هل يجوز زواج القاصرات تحت عمر 12 سنة؟ شما 12 سنة تحديد ديك يعني 12 سنة تشكودي آنية يعني زواج القاصرات إيرود أوروبا ده 18 سنة يعني 17 سنة يجي اعتبار تبي قاصرات يعني دجباتها جديدة 21 قاصرات. فمسألة عمل راستي يعني تلاعبك د مسألة ده هي تصورها مدى يعني جريداية تشيروك بمسألة طبي. طبعا فرده دي نقطة هنا موضوع زواجي هي موضوع الدخول هي موضوع زواج زواج عقد لفظا موضوع عقوده عقود شيد بن باعتبار يعني ايه قاصر ولي دكاريب مباشره عقد بكي لموضوع تنفيذ عقد او نا جريدايه ببلوغه جريدايه بس شروطنا باشقه يعني. اما موضوع 12 صالي تحديد بكي از نلقى تما موضوع 12 صالي يعني اساسا اوروبا ده حتى حيفدا ونيمجي اعتبار دبي حيفدا حيجدا كم چند هيبجي قاصره يعني تنكاري في مساله 12 تحديد بكي يعني دبي قول جهه قلت لي عمار الجربه دبي قلت الجهه قلت لي بي يعني باجاري قلت لي بي ولاطي قلت لي بي قانونك الودي هي 12 صال تحديد كرنا الجمع حتى اوروبا حتى حيجدها جي اعتبار دبي قاصر. عامر حواس قاسو شيخ هل يجوز قراءة الفاتحة على الميت في القبور أو يجوز في مخيم العزاء؟ نزانم ما برسباي قال كداية بخدي وهاي مرحلة كي يعني مروف دوباره كرنا وعاجز به. البابا فرانسيس قريبا في كردستان، ما هو رأيك؟ رأيي مدفا مسألة دنينة يعني جامير زيارتها عراقي دكي ووظيفة كويها وإقليم كردستان بشكج عراقي ترتيبات نواهنا يعني إن شاء الله هي بدارم قدوة مسألة جو بيت باكن آشيتي بي سركبن إن شاء الله. عمار الجربة اني من منطلق زواج الرسول من عائشة وهي بعمر 9 سنوات، لهذا انا ذكرت تحت 12 سنة. يعني مراعاة متك يعني جبروي كم جوابات دا يعني مجو يعني مسألة سن القصور يعني القاصر نت تحديد دكي يعني افنا هر جفاتك وتحديد دكي يعني ايرو حتى الدنيا ده 2021 ده سن القاصر نسنك محددة متفقة به يعني هر جفاكك هر مجتمعاتك تحديد دكي برنجك جرنجا يعني هر يكي ظروف نواي خاص هنا فيعني تنكاري وي قياس بكي لسر في وقت خويا يعني يانجي برنجك يدي الجوري جفاتك قلت ليه هر جفاتك منطلقة. عبد الحميد خليل الشيخ شو عشيرتك؟ يعني ولو مهمة قالكي يعني عشيرة متناسبك عليكي ما جومان علي السلام عليكم شيخنا القدير، هل يحاسب المرء على قطع صلة رحم الذين يصرون على قطعها وعلى زعل ومشكلة دام سنوات؟ يعني تديث سؤال ون برنجك قالك ما ظندكن أسباب ويهبن أجر أسبابنا هنا يعني ظروف هنا جارنا عوائل هنا ينجي أشخاص هنا قطع رحم دكذينا بين وادا أسبابنا منطقي هنا يعني أسبابنا جرينج هنا دبيجو قالك جارة أو قطع رحم يعني خير تدهبي أساسا يعني اگر مروف ميزبكي جو دوف بدي دوف وي صلة رحمها هنا أو جو تظندكي دبيجو مروف شاش ببي برو مروف كبي غلطية ده فقطعة وي احتمال جارنا باشتر ليه بقشتي اسكارم بيجم يعني حالات الشاذ اقم جي درخن بقشتي بيجو صلة رحم تشتكي جرينجا عمل انسان معلقة به حديثة بيخمبر عليه الصلاة والسلام جمرة داية ديار كرن اگر مروفك يدخوازي عمري وينا دريش به بركات بك بنسلي ويدا فليصل رحمه. أف حالتها عامة اما موضوعي حالاتي خاص هنا مروف دي مراعاة بك يعني نقو والله منها قوت نقوت يعني قوتن جهد سر خلقي حمكي بيت تعميم كرن هر يكون ظروفنا واي خاص هنا يعني. شيخي العزيز، بأحد بثوثك شاهدت مقطع كنت تتكلم فيه عن أنه كيف لم ننجح نحن الأكراد في الاستثمار في ديننا الإسلامي الحنيف كالعرب والترك والفرس، بل على العكس كنا دائما سلعة تستعمل من قبلهم باسم الدين المخلوط فهما من قبلهم. إذا تحدثت الآن بشكل مختصر عن أنه كيف يمكن الاستثمار الإيجابي في ديننا الحنيف مع جزيل الشكر. خدش ترازي بابن وقتي يعني أغنام قالك يعني قالك وشانا ده قالك فيديو هذا ده من المسألة هنا قالك يشرو فكر يعني في دارم قون كاربن ليه فقرن يعني ونجي هناك يخب مرة بدنا عذاب دان يعني نقالك هر تشتي قالك أزب عزبم وأز هر سؤال قالك أز جواب بدم وندهني خد الدنيا ده يعني سؤال تكرار دبن وأز برسف ددم فونجي هناك خو بعز بينن. سؤال بر سؤالات تالي. السلام عليكم شيخي، سؤال: إذا واحد توفي في الغربة هل هو محسوب على الشهداء؟ نشهيدة لخيرة شهيدة جرهيا نشهيدة لخيرة شهيدة جرهيا وقت يقول بيجن شهيدة شهيد ترتيبات هنا الدنيا ده لازم، أما خيرة شهيدة جرهيا أم دوي هي دنش خو تعالى يجي خوازن جو يعني خيرة شهيدة بك قسمات ونصيبي وينا إن شاء الله. فراس علي مصطفى السلام عليكم شيخي، ما حكم زيارة قبور الشيوخ والأولياء بهدف الشفاء؟ شونا سر تربي شيخ وأولياء بو مسألة راح كرني شركة وعملك كفرية ونابي مروفي مسلمان في كاري هانا بكي شفاء خود تعالى تخوستن وإذا مرضت فهو يشفين. شنابي قلتنا قون هرنا جم سر تربا قون جبو خاطر راح تبونا زاروكي وا تتكاري هر سر تربا تجير دعابكي تكاري هر سر تربا تجير تفكر بك حالي دنياي وحالي مرني دا أما تهرس جم تربا قلت صاغارة حت بكي مصيبتك قالكي مازنة. ماذا يقول الشريعة الإسلامية في تبرع الأعضاء بعد الموت؟ من جوابها ويجي برين هذا يب كورتاي أجر برينجكي محترم بدريا تبرعي دبي ندريا فروتنا دبي درستا وتبرزجريك بينينا وتشتكي قلكي باشا، أما أجر برا وفروتن و بن طاوليدا نابي تبرعي ليتي كرن ليت بن طاوليدا برا مسألة هنا أبنا جناها وحرامة وتشينابي. هل يوجد عذاب القبر والى متى يستمر العذاب؟ لانه منصور الكيالي قال لا يوجد عذاب القبر، ممكن تفسر هذا الشيء؟ كاك شيفان، منصور كيالي مروفكي نا عالمي دينه، مروفكي مهندسه، بحثا شدكيش ورا بر بحث بكي. هل يوجد عذاب القبر ام لا؟ اف موضوعك يعني شروبه كرنجر لازمه و افنا بابتك بابت عقيده دقو اشروبه دكم پشتی چند روژا و اف بابتها اي فازي برنگكي باش شروبه بكم و مثلا هنا اللي بكرتا يسكارمش ترى بيجم مذهب أهل السنة والجماعة بالاتفاق على وجود عذاب القبر، ودليل ويت قرآن بيروز ده هنا، حديث بيخمبر ده عليه الصلاة والسلام هنا، دعاء بيخمبر عليه الصلاة والسلام هنا. اگر مروف قيمتها وينا يعني بهورية وقرآن وحديثة وري أبا عقيدة أهل السنة والجماعة يا بهورية بحديثة نبش خو آخفتنا بيرنينا ونجي يعني اتفاقا مل سر أساسنا ما يعني أم جفدو دور كتن هي بدارم جو خد تعالى توفيقي بدأ إن شاء الله. هانا صفا زوج برسيفي بدمني أكيد وأفنا شيفان رماكي. الشيخ، إذا مات شخص في أوروبا وما في مقبرة مسلمين هل يجوز دفنه في مقبرة المسيحيين؟ أجر في رنجي قلت بيجي ما في مقبرة حقي هيا جو في مقبرة كيجي تكاري بشري وتبلو جو أف سؤال منطقية بحكم جو أز أوروبا ما وأزانم جو أف رنجي هانا نب في رنجي الهر ولاتك الهر جواكك يعني مقبرة هنا. هنا سيف شيخ، أرجو الرد على سؤالي، هل مسألة الزواج قضاء وقدر ورزق من الله ومكتوب في اللوح المحفوظ أم أنه اختيار؟ داخوازا ليبوريني دكم أبو بينجو سيدقة حلقة كامل سيرفي مسألة هنا متشكرية نافي يعني حلقة هم بعربي جهايا هم بكردي جهايا نافي ويجي يا عربي البيرامنا الزواج قدر أم اختيار دقناة مي يوتيوب دا قولين كيوينا نهال جير فيديو تيخو ياكرن قود مشي دانية پشگرتیا کانالا ما بکن سر یوتیوب دور ده تذكاري بقري نافي خلكي بزماني عربي الزواج قدر ام اختيار كرمانجينا ما تنيفسان تبيرا متش برنگي هاتي نيفساندن. دخوازا لبورني دكم وقت من درباس بو هیویدارم وش خدای مزنگ و توفیقا وبده وحتى جارة كديم هفدو ببينن ده أمانتي خدي دبن، والسلام عليكم ورحمة الله وبركاته.